بی بی زبیدہ آرن رسیدی ألقت أيقوابي وهذا توتي وهذا مولد بري مسيرية سنتي وهذا مهندس مولد بشتكوش مهندس نصرار وهذا مولد شوت مسيرين أبو بشتنواب بشتوى مسيرين بواب تيني بواب مالك بشتوى لكن أبو سنة تبدأنا تو شو تعرف بی بی صوت بیا کہ انا بشتك مالك نوش من نقش مانه اشتكوا جوانه وبرقش بادشاہ جنين ديستي تو بی بی آت ابن سیرین تا مولد بشتك بیا کہ بادشاہ جنين ديستي تو وقت تا ابن سیرین کو منوال زانتون کی سره ہمیں وڑے مردم ديستي وسای کارنے آرے کو اللہ تعالی سبحان سے کار کی کہ دنیا مردم سای فائدہ صاحب کی وقت بی بی زبیدہ سمودر سنکی ناری شروع کی إذا أبناء مكيتا أفاهم في تنكي تركات في تنكي تركات كده فده بعرفات تركات ومكات تركات هذا ده شيء النار جبهة تنكي يما بيبي جبهة نار تنكي تركات الشاب نو سميتي أفان دنيا مردم مكات سميشان وار توزو جدا تو أيوة مطابق الدنيا مردم سايفاد